سر وزیر بلوچستان سرفراز بگٹی ءَ ایوان صنعت کوئٹہ ءِ کابینہ ءَ چہ میٹنگ کتا۔ ایوان صنعت کوئٹہ ءِ نوک گچین بوتگیں کابینہ ءَ سر وزیر بلوچستان بیپاری جیڑہانی بابت ءَ سرپدی داتگ۔ سرفراز بگٹی ءَ گوشتگ، ملک ءِ معاشی اشاریہ گہتر ءُ بزنس کمیونٹی ءَ نپ بوگ ءَ انت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ گہتری آیگ ءَ انت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ آرگنائزر ڈاکٹر ماہ رنگ بلوچ، صبغت اللہ شاہ، وکیل مہراب گچکی، مجید شاہ ایڈوکیٹ، ایڈوکیٹ مجید دشتی ءُ ایدگہ ضمانت ءِ واستہ سیشن کورٹ تربت ءِ جج ءِ دیما پیش بوتگاں۔ مکران بار ایسوسی ایشن ءِ صدر مہراب خان گچکی ءُ ایدگہ وکیلانی ہلاف ءَ ایف I R درج کنگ ءِ ہلاف کیچ بار ءُ پولیس تھانہ ءِ دیما زہرشانی درشان کتا۔ پولیس ءَ دزگیر پیش کتگ۔ پولیس ءَ آہانی دزگیری ءَ مکن کتا۔ زانگ بہ بیت، بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ سیمینار ءَ بہر زورگ ءِ سبب ءَ آہانی ہلاف مقدمہ درج کنگ بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر مولانا ہدایت الرحمان وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ کیمپ ءَ سر بوتگ۔ آئی ءَ ماما قدیر بلوچ ءُ اے دگراں گوں گند ءُ نند کتگ۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، من ماما قدیر ءَ چہ باز متاثر آں۔ بلوچستان ءِ مستریں جیڑہ گار ءُ بیگواہیں مردمانی جیڑہ انت۔ ماما قدیر ءَ ایشی واستہ باز جہد کتگ۔ خضدار ءَ ہمک روچ گیش بوتگیں گران نیادی ءِ سبب ءَ لس مہلوک جنجالانی آماچ انت۔ نیزگاریں مردم گیش جنجالانی آماچ انت۔ کم آمدنی کنوکیں مردمانی آسراتی ہیال دارگ سرکار ءِ ذمہ واری انت، بلے سرکار گران نیادی ءِ آماچیں نیزگاریں مردماں ہچ وڑیں آسراتی دئیگ ءَ نہ انت۔ اوستہ محمد ءِ دمگ محلہ حسین آباد ءِ گیس پائپ لائن 30 سال ءَ پیسر کل کنگ بوتگاں۔ نوں پائپ لائن ناکارہ انت، چہ ایشی ءِ سبب ءَ گیس زوال بوگ ءَ انت۔ دومی نیمگ ءَ گوستگیں بازیں روچ ءَ گیس ءِ بندش ءِ سبب ءَ مہلوک عذابانی آماچ انت۔ کراچی ءِ دمگ منگو پیر ءِ نامداریں کے ایم سی جزام اسپتال چہ بنکی آسراتی ءَ زبہر انت۔ اسپتال ءَ داخلیں نادراہ جنجالانی آماچ انت۔ نادراہ ءُ اسپتال ءَ آؤکیں مردمانی گوشگ انت کہ اسپتال ءَ ہچ وڑیں آسراتی نیست، ما اسپتال ءَ کائیں مارا آسراتی نہ رسیت۔ سندھ ءِ ایدگہ دمگانی وڑا نواب شاہ ءَ ہم سندھی دود ءُ ربیدگی روچ ءِ دارگ ءِ درگت ءَ چست ءُ ایر برجاہ۔ کلاہ ءُ اجرگ ءِ اسٹال جنگ بوتگاں، بلوچی پوشاک ہم اسٹال ءَ سمبھینگ بوتگاں۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوں چین ءِ سینٹرل ملٹری کمیشن ءِ وائس چیئرمین ءَ گند ءُ نند کتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ ردا جنرل عاصم منیر ءَ گوں چین ءِ سینٹرل ملٹری کمیشن ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ جنرل عاصم منیر ءَ دو نیمگی بیسہ ءُ کمک ءِ ہژدری سرا زور دیان ءَ گوشتگ کہ پاک چین راجدپتری سیادی ءَ ہر جیڑہانی مقابلہ کتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ، علی امین گنڈا پور ءَ وتی شرمندگی چیر دئیگ ءِ موہ نہ رسگ ءَ انت۔ علی امین گنڈا پور گوستگیں شپ ءَ تتکگ، آئی ءَ پد اے پندل بندات بوتگ کہ انچو مردم مرتگ۔ اگاں پی ٹی I ءِ کجام ہم مردمے بیران بوتگ، گڑا مارا بگوشے، آئی ءِ تفصیل ءَ بیارێت۔ آئی جی اسلام آباد علی ناصر رضوی ءَ گوشتگ، زہرشانی ءُ ناشرکاری ءَ فرق بیت، پی ٹی I کارکناں اسٹریٹ فائر کتگ، احتجاج ءِ نام ءَ ناشرکاری ہچبر اوپار نہ کنیں۔ 610 زہرشانی کنوک گوستگیں شپ ءَ دزگیر کنگ بوتگاں، 200 ءَ چہ گیش گاڑی دزگرگ بوتگاں۔ کے پی کے سروزیر علی امین گنڈاپور ءَ گوشتگ، ما اسلام آباد ءَ زہرشانی ءِ واستہ پرامن کال داتگ، ما وتی جائز حقانی گپ ءَ کنگ ءَ بوتگیں۔ مئے پارٹی ءِ سرا ظلم کنگ بوتگ، مارا بانی پی ٹی I ءَ ڈی چوک ءَ در روگ ءِ اجازت داتگ۔ ما گوشاں گڑا دھرنا ہلاس بیت، اے گپ ءَ بزانیں کہ انگہ دھرنا ہلاس نہ بوتگ۔ پنجاب ءِ شنگکاری ءِ وزیر عظمیٰ بخاری ءَ گوشتگ، تاریخ ءَ ہچ انقلاب دروگ اے وڑا نہ تتکگاں۔ گوستگیں روچا پی ٹی I ءِ مردم تتکگاں۔ 9 مئی بہ بیت یا 24 نومبر، اے زہرشانی بے سوب بوتگ۔ پی ٹی I پنچ بار زہرشانی ءِ کال داتگ ءُ پنچیں رندا بے سوب بوتگ۔ روکیں مالی سال ءَ جولائی ءَ بگر داں اکتوبر 2024 ءِ نیام ءَ رودرتکی وسط ءِ پنچ ملکاں بشمول قازقستان، کرغستان، تاجکستان، ترکمستان ءُ ازبکستان ءَ روکیں برآمدات ءِ حجم 67.11 ملین ڈالر ءَ گیشی بوتگ۔ کوئٹہ ءَ سرکاری اسپتالانی او پی ڈی ءَ گرینڈ ہیلتھ الائنس ءِ کال ءِ سرا علامتی ہڑتال مروچی سیمی روچ ءَ ہم برجاہ اِنت۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ ردا او پی ڈی ءَ ڈاکٹر ءِ ہڑتال سہب ءِ 8 ءَ بگر ساعت 11 ءَ داں برجاہ اِنت۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ گوشگ اِنت، لوٹ اگاں منگ نہ باں، گڑا 2 دسمبر ءَ چہ او پی ڈی سرجم ءَ بائیکاٹ کنیں۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ ہڑتال ءِ سبب ءَ نادراہاں جیڑہانی دیمپانی اِنت۔ کوئٹہ ءِ روبرکتی بائی پاس بروری کراس ءَ بمبے برآمد بوتگ۔ پولیس ءِ ردا بمب ڈسپوزل اسکواڈ ہما موہ ءَ سر بوان ءَ بمب ناکارہ جوڑ کتگ۔ بمب 1 کلو وزنی دیسی ساختہ ءِ بوتگ۔ بمب ناشرکاراں تخریب کاری ءِ غرض ءَ چہ چیر داتگ۔ جعفر آباد ءِ نامداریں ہوٹل آنر سلطان احمد گولہ ءِ ورنائیں بچ احمد گولہ سلاہ بندیں مردماں جناح ٹاؤن کوئٹہ ءِ سیمسرا چاکو جتگ کشتگ۔ کشندہ دزگیر نہ کنگ ءِ سرا کشگ بوتگیں ورنا ءِ پت سلطان گولہ ءُ اے دگراں پریس کانفرنس کتگ، بھتام جتگ کہ منی چک آئی ماما ءُ ماما ءِ چک ءَ کشتگ۔ ملزماں جناح ٹاؤن ءِ حدود ءَ ورنائیں اعجاز گولہ کشتگ کہ ملزمانی منتگ، بلے زانت ءَ ابید پولیس ملزماں دزگیر نہ کنگ ءَ اِنت۔ بوت کنت ملزماں زوراوراں ءُ کوئٹہ پولیس بے بس اِنت۔ پنجاب ءِ شہر ڈیرہ غازی خان ءِ سیمسر چوکی لکانی ءَ 25 ءَ چہ 30 خوارجی ناشرکاراں ارش کتگ، ہما کہ پولیس ءَ بے سوب کتگ۔ پنجاب پولیس ءِ ربالکار ءِ ردا ناشرکاراں راکٹ، دستی بمب، مزنیں سلاہ کارمرز کتگ۔ پنجاب پولیس ءَ خوارجی ناشرکارانی عزائم خاک ءَ ملائینتگ اَنت ءُ حملہ آور پسپا بوان ءَ فرار بوتگ اَنت۔